وچھو بہترین خدمت کیا پتمہ لٹن تھی سوشل میڈیا وچان پتمہ لٹن سے امام صاحب پرنا نماز وان چھ سجدہ کر یم ساتن یہ سمی اللہ لمن حمیدہ مز کھڑا گو امس ام ساتن اجل گسان مکمل یہ پیوان سجدہ کی حالت مز موت آو سجدہ کس حالت مز بہتر کن بہتر چھ یہ حسن خاجم بہترین پتمہ لٹن آئی وچمت قاری القرآن یمس ڈائسس پہ بڑس اجتماع مز دعوت دچ وانی فلن قاری سبوزنا یہ قال اللہ وقال رسول اللہ سبوزنا یہ عظمت صحابہ صحابہ ہندس عظمت پہ چلان تقریر مولوی صبس کیا اس پائی یمو میں دعوت دس تقریر کرنے خطر یمی کرن عوامس اعلان کی یم سن انتقال قاری یم ساتن کرسی پیٹن چو بیوان یہ چو لاغان تقریر کرن کات پیٹ عظمت صحابہ سبحان اللہ وہ یم ساتن عظمت صحابہ پیٹن چو تقریر کران تقریر شیئے کران اچانک گو قرآن چ آیت پران پران امس گشی تیری قرآن چ آیت گئی نی مکمل مکمل گئی نی امس گئی یت ونان کج زیو گئی امس تکیاز اجل و امس یم امساتن تلان یم چھ امس کرا ہسپتال نینچ کوشش ہسپتال نین بروٹی یس ڈائس انچارج یل یم امس دعوت دیچے چبوزنا عظمت صحابہ ٹھیک ٹھاک یہ ڈائس انچارج کرا عوامس مزن اعلان فلن قاری یس اتان عظمت صحابس پہ بوزن ام سن گو انتقال انا للہ و انا الیہ راجعون یہ گوا حسن خاتمہ کن یہ گو نا بہتر خاتمہ نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کہ دنیا مز یت چیز پہ اختتام گس ابتدا گس تمی چیز پہ قیامت کی گویا اگر ام مولوی صاحبن قرآن چ آیت اسی پران اللہ تعالیٰ یل امس روز محشر اس مزن تلی یہ کیا اس پران یا اس قرآن چی آیت پران یہ گو رات مکہ پر مدینہ تام اس عمرہ کرنے پکان بس مزن اشتم بسن گو پان ون ٹکراو سری یہ معتمرین اس احرام کی سال تسمس اڈیس بسن تل اڈیس چھتس تل اڈیس زمین اس لارے مت اڈیس وار کیا ہم گو احرام کس حالت اس مزن وفا خاتم چا بہتر کن بہتر چن یتھی یم قیامت کی دو وطن نبی رحمت و فرمو علیہ الصلوۃ والسلام تمی شخصس یس اونٹ پیٹن وس پہ آو احرام کس حالت اس مزن نبی صلی اللہ علیہ وسلم فرمو یہ وات نے ان یتھے پٹ فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ مُلَبِّيَا تکیاج قیامت کی دو یل امس رب ذوالجلال کھڑا کری امس اندی زی پیٹن ایسی تلبیہ لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک موت کیوں چھو اصل از کنن خراب بہتر موت